نہر دے تے بندہ وی ساݙا وی سٹ ݙتا ہے۔ تے کافی اساں اوندی تگ و دو چ رہے ہیں، مطلب ریسکیو ٹیماں ساݙے کول آندیاں رہیاں، اساں کافی کوشش کریندے رہے ہیں، ساکوں کار دا کوئی نام و نشان نہیں لڳا۔ کل ساݙا بھائی ہوݨی نال رابطہ تھیا، اے ہن ڈیرہ اسماعیل خان دے ٹوبے دریا توں، ایݙے پھیریں کیمرہ بھائی ہوݨاں تے، ٹھیک ہے۔ چاچا تہاݙا کیا ناں ہے؟ نذیر حسین، ڈیرہ اسماعیل خان توں۔ تہاݙا؟ جی، لال محمد۔ لال محمد، ڈیرہ اسماعیل خان توں۔ طالب حسین۔ طالب حسین، ڈیرہ اسماعیل خان توں۔ گل زمان۔ گل زمان، ڈیرہ اسماعیل خان توں۔ اڄ اساں انہاں کوں گھن آئے ہیں۔ انہاں صبح 6 وڄے دا اساں ورک شروع کیتا ہے تے الحمدللہ اساں جیڑھا نا، 3، 3:30 وڄے اساں کار کڈھ گھدی آئے۔ اور او سارا کریڈٹ جیڑھا انہاں بھائیاں کول ویندا ہے، ٹھیک ہے نا۔ انہاں ساݙے کول جیڑھی مناسب انہاں تے ساݙی ڈیل تھئی ہے پیساں دی، او ایگریمنٹ ساݙا تے انہاں دا پہلے تھی ڳیا ہے۔ اللہ خیر کریسی، او انہاں کوں اساں جیڑھی وی ہے انہاں دی مٹھائی وی ݙیسوں، انہاں کوں راضی کریسوں۔ تے اے بھائی ہوݨی جیڑھے نا بہت محنت کیتی ہے اور انہاں اپݨا لوہا منوایا ہے کہ واقعی اگر کوئی ورک کر سڳدا ہے نہر وچ تاں او اے بندے نے۔ باقی سب ریسکیو ناکام ہے، سب ناکام ہے، کیونکہ اساں 6 ݙیہاڑے ریسکیو ٹیماں دے نال ودے رہے، اتھاں ساݙا کوئی کم نہیں تھیا۔ اے آئن انہاں 6 گھنٹاں دے وچ ساکوں کار کڈھ کے ݙتی ہے۔ انہاں دی بڑی بڑی مہربانی۔ انہاں تے ولا وی کیمرہ پھیر چا۔